قاف ألف زبر قا لام زبر لا قال صاد زير صي را ألف زبر را صرا طا زبر طا صراط ها کھڑا زبر ها ذال ألف زبر ذا هذا ذال کھڑا زبر ذا لام زیر لی ذالی کاف زبر کا ذالک کاف الف زبر کا نون واو پیش نو کانو قاف الف زبر قا لام واو پیش لو قالو لام زبر لا ہا الٹا پیش ہو لہو سین واو زبر سو فا زبر فا سوف قاف واو زبر قو لام دو پیش لن قول فا یا زیر فی ہا زیر ہی فیہ نون واو پیش نو ہا یا زیر حی نوحی ہا زیر ہی نوحیہ با زیر بی ہا کھڑا زیر ہی بھی لام یا زبر لی سین زبر سا لیس با یا زبر بی نون زبر نا بین عین زبر ع ذال الف زبر ذا عذا با دو زبر بن عذابا میم زبر ما تا الف زبر تا متا عین دو زبر عن متاعا طا زبر طا غین کھڑا زبر غا طغا شین زبر ش کاف واو پیش کو شکو را دو زبر رن شکورا غین زبر غا فا واو پیش فو غفو را دو زبر رن غفورا دال الف زبر دا واو الٹا پیش وو داو دال زبر دا داوود خا واو زبر خو فا دو زیر فن خوف یا واو زبر
یو میم دو زیر من یوم قاف یا زیر قی لام زبر لا قیل حا یا زیر حی لام زبر لا حیل را پیش رو سین پیش سو رسو لام زیر لی رسولی ہا کھڑا زیر ہی رسولی ہی را زبر را سین واو پیش سو رسو لام زیر لی رسولی ہا کھڑا زیر ہی رسولی ہی حمزہ زیر ای لام یا زبر لی الی ہا زیر ہی الیہ عین زبر ع لام یا زبر لی علی ہا زیر ہی علیہ صاد زبر صا واو الف زبر وا صوا با دو زبر بن صوابا میم زبر ما حمزہ کھڑا زبر آ ما با دو زبر بن مآبا صاد زبر صا لام کھڑا زبر لا صلا تا دو زبر تن صلاة زا زبر ز کاف کھڑا زبر کا زکا تا دو زبر تن زکاتن را زبر را سین واو پیش سو رسو لام دو زیر لن رسول میم حا زبر مح فا واو پیش فو محفو وا دو زیر ون محفوظ میم زبر ما قاف الف زبر قا مقا میم پیش مو مقام ہا الٹا پیش ہو مقامہ خا زیر خی تا کھڑا زبر تا خیتا میم پیش مو ختام ہا الٹا پیش ہو ختامہ لام واو زبر لو حا دو زیر حن لوح حا واو زبر حو لام دو زیر لن حول دال یا زیر دی نون دو پیش نون دین با زبر با شین یا زیر شی بشی را
دو پیش رن بشیر قاف واو زبر قو میم زیر می قومی ہا کھڑا زیر ہی قومی ہا زبر ہا دال یا زبر دئی ہدئی نون الف زبر نا ہدینا با یا زبر بئی نون زبر نا بین نون الف زبر نا بیننا زا الف زبر زا ہا زیر ہی زاہی دال یا زیر دی زاہدی نون زبرنا زاہدین را الف زبر را کاف زیر کی را کی عین واو پیش عو راکعو نون زبرنا راکعون عین یا زیر عی سین کھڑا زبر سا عیسا میم واو پیش مو سین کھڑا زبر سا موسا صاد پیش سو دال واو پیش دو صدو را زیر ری صدوری حمزہ کھڑا زبر آ واو کھڑا زبر وا آوا قاف واو زبر قو لام دو زبر لن قولا قاف واو زبر قو میم دو زبر من قوما میم یا زیر می قاف الف زبر قا میقا تا دو زبر تن میقاتن میم پیش مو نون یا زیر نی منی را دو زبر رن منیرن شین یا زبر شی حمزہ دو زیر ان شیئن شین یا زبر شی حمزہ دو زبر ان شیئن ہا کھڑا زبر ہا را واو پیش رو ہارو نون زبر نا ہارون سین پیش سو لام یا زبر لی سولی میم کھڑا زبر ما سلیما نون زبرنا سلیمان شین پیش شو ہا واو
پیش ہو شہو دال دو پیش دن شہود قاف پیش قو عین واو پیش عو قعو دال دو پیش دن قعود واو زبر و دال واو پیش دو ودو دال دو پیش دن ودود یا واو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یوم ای ذال دو زیر ذن یوم اذن میم واو زبر مو عین زیر عی موعی دال پیش دو موعد ہا الٹا پیش ہو موعدہ کاف زبر کا را یا زیر ری کری میم دو زیر من کریم واو زبر و کاف یا زیر کی وکی لام دو زیر لن وکیل نون واو پیش نو را زیر ری نوری ہا کھڑا زیر ہی نوری حمزہ زبر را زبر را ارى حمزہ یا زبر ای ارأی تا زبر تا ارأیت حمزہ زبر فا زبر فا اف را زبر را افر حمزہ یا زبر ای افرأی تا زبر تا افرأیت میم واو زبر مو عین زیر عی موعی وا زبر وا موعظہ تا دو پیش تن موعظۃ میم واو زبر مو ضاد واو پیش دو موضوع عین زبر ع موضوع تا دو پیش تن موضوعۃ میم واو زبر مو حمزہ الٹا پیش او مو دال زبر دا موعود تا دو پیش تن موعودۃ سین زبر س میم یا زیر می سمی عین دو پیش عن سمیع عین زبر ع زا یا زیر زی عزی زا دو پیش زن
عزیز. یا زبر یا، دال یا زبر دئی، یدئی. ہا زیر ہی، یدیہ. ہا یا زبر حی، سا پیش سو، حیث. غین یا زبر غی، با پیش بو، غیب. سین زبر س، میم کھڑا زبر ما، سما. واو کھڑا زبر وا، سماوا. تا دو زیر تین، سماوات. کاف زبر کا، لام زیر لی، کلی. میم کھڑا زبر ما، کلیما. تا دو زیر تین، کلمات. لام زبر لا، شین یا زبر شی، لشی. حمزہ دو پیش ان، لشیء. قاف پیش قو، را یا زبر ری، قری. شین دو زیر شن، قریش. با زیر بی، حمزہ کھڑا زبر آ، بیا. یا کھڑا زبر یا، بآیا. تا زیر تی، بآیاتی. نون الف زبر نا، بآیاتنا. میم زیر می، ہا کھڑا زبر ہا، میہا. دال دو زبر دن، مہادن. عین کھڑا زبر آ، لام زیر لی، عالی. میم پیش مو، عالم. کاف زیر کی، تا کھڑا زبر تا، کتا. با دو پیش بن، کتاب. سین زبر س، لام کھڑا زبر لا، سلا. میم دو پیش من، سلام. حمزہ واو پیش او، ذال یا زیر ذی، اوذی. نون الف زبر نا، اوذینا. حمزہ واو پیش او، تا یا زیر تی، اوتی. نون الف زبر نا، اوتینا. حمزہ واو زبر او، حا یا زبر حی، او حی. نون الف زبر نا، اوحینا. نون واو پیش نو، حا یا زیر حی، نوحی. ہا الف زبر ہا،
زبر آ تا واو پیش تو آتو نون یا زیر نی آتونی حمزہ کھڑا زبر آ میم زیر می آمی نون واو پیش نو آمینو با یا زیر بی آمینو بی تا پیش تو دال یا زیر دی تو دی را واو پیش رو تو دی رو نون زبرنا تو دی رون ها الف زبر ها تو دی رونها فا زبر فا لام الف زبر لا فلا تا زبر تا میم یا زیر می تمی لام واو پیش لو تمیلو فلا تمیلو میم الف زبر ما خا زبر خا ما خا لام فا زبر لف ما خلف تا پیش تو ما خلف تو میم واو پیش مو ما خلف تمو نون یا زیر نی ما خلفتمونی فا زبر فا لام الف زبر لا فلا تا زبر تا فلا تا لام واو پیش لو تلو میم واو پیش مو تلومو نون یا زیر نی تلومونی فلا تلومونی واو زبر و لام الف زبر لا ولا یا پیش یو ولا یو حا یا زیر حی ولا یحی طا واو پیش طو ولا یحیطو نون زبر ن ولا يحيطون